جنوبات نه مراد وایو نجاسات نه ده حدث ده حدث عربی ورګاوټ یعنی جنوب سره جماعت نشي نه قرآن کو باندې لاس البته ترجمه باندې لاس کې خلاص او ترجمه کې څه الله نمای دی یا خود قرآن کا خلیص دیجی نه بچه کې یک دی دو جلد مانسی قرآن کا دایا کاش یا دستی دی جناب کی ضروری کار دی زمان ایوی دی بازی نبوی تا وزی دایا کاش و مسجد نبوی کی ظاهران دایا سختی مثلا بل شاید سے جنوب نشی کوائی غدا سے جنوبات حالانکہ انسان روزے کوائی نشی خیر دا سے انسان پرشمی دوران بندی جنوب دے اقوات غوصل ہوگی یا بدلی وصل چه ہوگی یمون سارا دخیل شد وآخر شرعی داری بارحال جنوبات نجاسات نہ دے نجاسات وارو بشے و تباہی ہوگی قرآن سٹر کی بیاد دخیل دی نجاسات کی شیر رسی تشم دیاسا داکم دیاسا وینا منی مردار خنزیر سپای سپای و خنزیر افسران کی سریطان راس لوم دے اولی یا آغا لوم دے چاگا منسی کا وشم رسمارو چطور وسا وش عربیہ سارا پاون کئی خصوص اتگار سے مخبرتان دا سزا برٹے مرو سٹاکم رکھنا بیا بدائی خبری بودی زداری کم دا بیٹھے میں جس نشری سے پروانا کیے گئے تو بازار ناسوس کوئی سری کی اتلوڑی ایسا پرواہ نہ کرے ویلے تو نجس نہیں کلا سے تو بازار کو دی دکوشی نہ متصقیق کدو کی یو بی یہ تو لوس نجس انسان لوس وینو سر نجس وینو سر لوس بڑھے تو یو مثلا منی سر یو مثلا تشم دیا سر بیا بیٹھے نجس سر ویلو دسی نجس سر اسی سارے جنوب شوالا آغاز بیبر ٹینک کئی مردک پڑھا شی نشی پڑھا شی پڑھا خودی مدار شو انسان نجس نہ دے گا پس جنوبات کوئی نجسات نہ بدار دیمو والا قبولی دوسری گزری سر زندل مسلمانوں کیا ہو سا سنا کا سوچتا ٹیم صدار کی کو سارواڑی ہوئی گئی سسری کی ہوئی گئی دس منا گئی ایک پارور نہ کہے ظاہر شوالا مسارا سونا بزرگ کا سوڑ دری کیا بیپان کرنا نہ رکھا ہے بالکل اس اور اشارہ دس پاروں نے کہی بل مسئلہ سے ذکر کو مغا بزدوش مختلف کو جنوبات وصل دے یو جمعی وصل دے خجر وصل ایسان بودی و سوری کو شاید تو درے کا جو خیطہ را بسو دی اخیار درے اچھافی والا درے واجب دی نا نشتا ہے وصل کی دری واریا سے مزدائی واری سے رو جوڑا شیلی مسار و گردن سے لوم کیا گو وصل دے دا وصل کی اوگوش روا لنگ دے چو خو مخو ایوا بیٹے بھی بیٹے اندر سے ایوا پیپارو قصہ گردن ای وصل پر یک لوم شد وصل دے دا خواهی طرف آوال دے چاپای بیان دے دویا وجیون کی نرس دو خواه خبر دے زوال خواهی کہتا اربا پیوٹے ہومی جیا سے پارو نکئی شوز الدین آسوم کا سزا نہیں کرنا صلی اللہ علیہ وسلم سبقانی سراتیا نشتر ہے کہ اندر پل غسل سرکون نجاسات سی ادوی احسائی خواہ خبر ادا ہے کہ انسان سے واقعان نجاسات بھی اولا دیکھی ثبوت دے وغیر استعمال کیا البتہ زنوان کی بدان ویڑ دے ویڑ بدان دا پر ثبوت استعمال کی فاغایا ویڑ بولے کا دیر ضرورت ہے زنوان کی بدان کو ویڑ بولے دے اگئی جزان شتو کریم انسان والا گوالا یو بزلین انسان لگولی دی سخائی والا پور ریکارڈ دی کہ آغایا کریم بزلینو کی ٹیم دیر شی زکون چاکنا ہٹی دے خاتم شی بیایا سے پرو نہ کرے بدان کی وجہ خودی شی شاک دے سارو گردن دے نو تو خواہ طرف آمی زلے شفایا بے بیا دوبارہ بیا وصل کرے کہ بیا خی طرف کے دے شاک دے یو شفی طرف کی اخپال ماغا سے اومین سے دوبارہ وصل دورا نشتر دے وہ شاکا دیر زور دیتا ہمیں ماوی کو وشو کا نوش ویسے شاک ہے کہ وصل نباق شاک چو بیا غا زورات نشتر دے بس رسول کو نہیں ہے وصل حوالے سر چھ بو کی ہے یہ شیوہ کی مانے ایک یونیات کا فیدے نورا کا این انزلنا سرائی یو اشہد واللہ الہ الا اللہ دو وجیباتو کی نرسی